ذاکر اہل بیت جاوید عباس صاحب کروڑ، ذاکر اہل بیت الیاس رضا شاہ صاحب خطاب فرمیسن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بآواز بلند تر صلوات۔ اللہم صل علی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الٰہی قلبی معیوب و نفسی معیوب و عقلی مغلوب و ہوائی غالب و طاعتی قلیل و معصیتی کثیر و لسانی مقر بذنوب فکیف حیلتی یا ستار العیوب و یا علام الغیوب و یا کاشف الکروب۔ اغفر ذنوبی کلہا بحرمت محمد و آلہ الاطہار۔ الٰہی ذکر پاک قبول فرما۔ الٰہی آمین۔ ڈھیر پئی اے، ناراض نہ تھیوو تاں سارے اڳاں تھیو، پچھوں ٻاہݨ والے واسطے مشکل پئے ویندی۔ اے جگہ خالی ہے، تاں سمجھن سارے اڳاں تھی آسن، پچھوں او وی اڳے تھیندے آسن۔ میں تاں کݙاں نہیں آکھیا، لیکن اڄ آہدا پیاں، پچھوں جیڑھے بندے ٻاہندے نو تھوڑا مشکل ہے۔ صلوات پڑھدے ہو تے اللہم صل علی محمد و آل محمد۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ اللہم صل علی محمد۔ ما شاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد لله الذي جعلنا من الباقين على مصائب الحسين، والصلاة والسلام على العبد المؤيد والرسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد، محبوب إله العالمين أبي القاسم محمد۔ صلوات۔ اللہم صل علی محمد و آل۔ والصلاة والسلام على السيد المطهر والإمام المظفر والشجاع الغضنفر قاسم طوبى وسقر، سيد الأولياء، إمام الهدى، أمير المؤمنين، امیر دی ذات تے صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کل نفس ذائقۃ الموت۔ بلند صلوات۔ دعا ہے کہ مالک کائنات اجر عظیم عطا فرماوے۔ اللہ تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ ہمہ قسم دیاں تکلیفاں، مصیبتاں، پریشانیاں توں مالک محفوظ فرماوے۔ عزاداری اور عزاداراں دی مالک حفاظت فرماوے۔ قوم وچ محبت والا رشتہ ہمیشہ قائم۔ توجہ ہے نا جی؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں جناب دے سامݨے اللہ دی لاریب کتاب وچ ہک آیت مجیدہ تلاوت فرمائی، جس دے وچ مالک کائنات موت دا تذکرہ کرے کہ موت کہیں کوں معاف نہیں۔ اے لفظ کل جیڑھا آئے، اے سارا کجھ ایندے وچ بند ہے، کہیں کوں آزادی نہیں۔ اے اٹل ہے او کریم دا فیصلہ۔ جیڑھی وی مخلوق پیدا کیتی اس، موت آوݨی، موت دا ذائقہ چکھݨا۔ موت کوئی بندہ یاد کرے تاں وی آوݨی، نہ کرے تاں وی آوݨی۔ موت اللہ دا فیصلہ ہے، انسان کݙاں وی موت توں فرار نہیں کر سڳدا۔ ݙو چیزاں ایسی ہن جنہاں توں انسان فرار نہیں کر سڳدا۔ ہک رزق جیڑھا اللہ لکھا ہے، اوکوں ملسی۔ اے نہیں آکھ سڳدا جو اے تھوڑا ہے تے میں راضی کوئی نہ۔ ملسی او جیڑھا لکھس۔ ٻیا موت توں وی انسان نہیں بھل سڳدا۔ توجہ ہے؟ کݙاں وی انسان موت توں فرار نہیں کر سڳدا۔ سرکار فرمایا صحابہ دے درمیان، اپݨے مرݨ والاں نوں ہدیے ݙتے کرو۔ توجہ ہے؟ پچھا ڳیا، سرکار، قیل وما الہدیۃ یا رسول اللہ؟ اللہ دا نبی، اپݨے مرݨ والاں کوں کیا ہدیے ݙیوں؟ سرکار فرمایا، نعم الہدیۃ الاستغفار۔ او دنیا توں ٹر ڳئن، تیݙا حق ہے توں انہاں واسطے مغفرت دی دعا منگ۔ توں انہاں واسطے مغفرت دی دعا منگ، توں انہاں دے درجات دی بلندی واسطے ایسے عبادات اور ایسے کم انجام ݙے جو انہاں دی قبر جیڑھی ہے نور نال منور ہو ونڄے تے تیݙی نیکی دا ثواب انہاں کوں ملے۔ فرمایا، موت کوں زیادہ یاد کیتا کرو۔ یا ابن جندب واکثر من ذکر الموت۔ جندب دا بیٹا، موت کوں زیادہ یاد کیتا کر۔ پھر فرمایا، اذکروا موتاکم بالخیر۔ موت کوں ذکر خیر نال یاد کیتا کرو۔ توجہ ہے؟ موت نوں ذکر خیر دے نال یاد کیتا ونڄے۔ تے یاد رکھے، جتھاں تساں آئے بیٹھے ہو، اس ذکر توں بڑی خیر کوئی۔ اپݨے مرحومین دے درجات دی بلندی دا بہترین ذریعہ عزاداری امام حسین دی۔ کہ انسان آ کے اپݨی عاقبت وی بݨا سڳدے تے اپݨے مرݨ والاں واسطے دعا وی کر سڳدے۔ موت کوں کوئی یاد کرے تاں وی، نہ کرے تاں وی، اپݨی زندگی دے ساری ݙیہاڑ انسان پلاننگ بݨیندے، رات کوں وی سمدے تاں پلاننگ بݨیندے جو کل کے کرنم۔ توجہ ہے؟ تھکے بیٹھے ہو؟ کیا کرنا ہی نہیں۔ لیکن اپݨی پلاننگ دے وچ کݙاں موت کوں یاد نہیں رکھا جو میں اے جیڑھے کم کریندا پیاں، موت ہی تاں آ سڳدے۔ اپݨی پلاننگ دے وچ کݙاں موت کوں یاد نہیں کیتا جو موت وی میرے اتے آ سڳدی ہے۔ لوک سمجھے موت ستی ہوئی شے دا ناں ہے، تے یاد چا کیتوسے تاں آ پوسی۔ اسے واسطے موت کوں لوک یاد کریندے وی نہیں۔ موت کوں کون یاد کریندے؟ معصوم فرمیندن، موت کوں اوہ بندہ یاد کریندے جیکوں اللہ دے وعداں دے اتے پکا یقین ہووے۔ او بندہ موت کوں یاد کریندے۔ لوک سمجھیندے جو موت ستی ہوئی شے ہے، موت یاد کریسوں تاں موت آ پوسی۔ میرا بھائی، موت نہیں ستی ہوئی۔ علی نہج البلاغہ پہ فرمیندن، الناس نیام، او لوک ہن جیڑھے خواب غفلت وچ ستے ہوئے۔ موت ستی ہوئی نہیں۔ انسان بیدار تھی، یاد نہیں کریندے۔ جو اگر یاد کریسوں تاں ساکوں موت دا تھپڑ لڳ ویسی۔ چھوٹا ہے، وݙا ہے، بزرگ ہے، کوئی وی موت واسطے تیار کوئی نہیں۔ صرف اوہ موت دی تیاری رکھدا ہے جیندا اللہ دے وعداں دے اتے پکا یقین ہے۔ موت کوں کوئی منے تے بھاویں نہ منے، موت آوݨی۔ کہیں جا تے نہیں لکھی کھڑی، کوئی انسان آکھے نہیں، اتھاں میری موت نہیں تے ٻئی جا تے ہوسی۔ جس ٹائم we آیا تاں روح گھن کے لڳا ویسی۔ تیݙے گھر دے وچ ݙیہاڑ وچ پنج دفعہ آندے، تیکوں پتہ ہی نہیں۔ توجہ تھوڑا وی ٻولیندے ہاسو۔ پنج دفعہ تیݙے گھر دے وچ آندے، ملک الموت چکر لا ویندے، تیکوں پتہ وی نہیں ہوندا۔ تیݙا مصافحہ کریندے ہتھاں دا، تیکوں پتہ وی نہیں ہوندا۔ موت تیکوں آواز ݙیندی پئی ہے انسان، تے توں کیڑھے پاسے لڳ ڳئے؟ موت دا فرشتہ تیکوں ݙیہدا پئے تے انسان توں کیا کر رہے ہیں؟ موت آوݨی ہے۔ جناب سلیمان نبی دی محفل ہے، لوگ جمع ہن تے اے ملک الموت وی اتھائی موجود ہے۔ سارے صلوات پڑھ گھنو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اللہ اجر ݙیوی۔ ملک الموت ٻیٹھے۔ لوگ تاں کافی سارے نبی دی محفل وچ ٻیٹھے ہن۔ ایں ہکے بندے تے دید رکھی ہے، بس چائی نس۔ اے لڳا ڳیا۔ بندہ آہدا ہے، اللہ دا نبی، اے کون ہے جیڑھا میکوں ولا ولا ݙیہدا ہے؟ تھک تاں نہیں ویندے؟ اے کون ہے جیڑھا ولا ولا ہکے نگو میݙے تے نگاہ رکھی اس تے چائی نس تے ہݨ ٹر ڳئے؟ جناب سلیمان فرمایا، اے موت دا فرشتہ ہے۔ جیلے لفظ سݨس جو موت دا فرشتہ ہے، میں آہدا ادھی تاں اتھائیں مک ڳئی۔ او آکھے، اللہ دا رسول، ٻئے بندے ڈھیر سارے ٻیٹھے ہن، تے مینوں کیوں ݙیہدے؟ سرکار فرمائے، کل جو آسی پچھ گھنسوں۔ او آکھے، کل آسی تے پچھ گھنسوں، میں ٻاہندا ہی نہ۔ تیݙی محفل اچ اے جے وی آندے، نبی نبی ہوندا ہے۔ میں کتاب دا جملہ پیا پڑھدا، توجہ ہووے۔ اے آکھے جی میں ویندا پیا۔ کتھوں کس توں ملا ویندے جو موت دا فرشتہ ݙٹھے ٻیٹھے۔ توجہ ہے؟ ملا ویندے جو بچ ویسی۔ ݙوجھے ݙینہہ ملک الموت جناب سلیمان دی محفل اچ آ ٻیٹھے۔ سرکار پئے فرمیندے، ملک الموت، کل میں ہک بندے کوں ݙرائی، میݙی محفل اچ ٻیٹھا ہئی، تے اوندے ولا ولا جو ݙٹھئی، او بندہ ٹر ڳیا۔ او بندہ چلا ڳیا۔ خیر تاں ہے، اتنی گہری نگاہ نال اوندوں ݙٹھئی۔ آہدا ہے، اللہ دا نبی، اللہ دی طرفوں حکم آئی جو کل ایندا روح ہندوستان دے خطے تے قبض کرنا ہے۔ اتھائیں ایندی روح کڈھݨی ہے۔ اے ٻیٹھا تہاݙے کول آئی، ݙیہدا ٻیٹھا ہامی، ایندی پلاننگ کیا ہے، طریقہ کیا ہے، کݙاں ویسی۔ اللہ دا نبی، میں اوندا روح قبض کر کے تہاݙے کول آ ڳیا۔ معلوم ہویا موت دی جگہ مقرر نہیں، موت آوݨی ہے بھاویں جتھاں وی آ۔ بکھر ہک مہمان آیا جھنگ دا، شودا آݨ کے تقریباً کوئی پیشی دا آئے تے اعلان سݨݨ لڳے، کہیں دا قل تے کہیں دا جنازہ۔ جیلے نماز مغرب تھئی ہے، وت ہک ٻیا اعلان تھئے۔ او میزبان کوں آکھے، میں نہ رہندا۔ توجہ ہے؟ او آکھے، سرکار، میں آیا تے موت دے اعلان سݨݨ لڳا، ہݨ میکوں ایویں لڳدا ہے اڳلا اعلان میݙا تھیسی۔ میں ویندا ہاں، موت توں تلے تاں ڳل ہی کونی بکھر دے وچ۔ تاں موت موت ہے، موت آوݨی ہے انسان تے۔ انسان دا حق بݨدے موت واسطے تیار ہو جاوے۔ موت دی تیاری کرݨی چاہیدی ہے انسان کوں کہ خدا نخواستہ کہیں ٹائم we موت دا فرشتہ میݙے اتے آ سڳدے۔ میں ایسا کم نہ کردا پیا ہاں جیندی وجہ توں اللہ بھی ناراض ہووے، نبی بھی ناراض ہووے۔ موت کوئی سخت ہے مومن واسطے؟ موت مومن واسطے سخت نہیں، منافق واسطے سخت ہے۔ موت مومن عزادار واسطے ایویں ہے جیویں شہد ہے۔ اے موت اوں کول پچھ جیڑھا اوں کریم کوں نہیں منیندا، جیڑھا کافر ہے۔ اوندے واسطے ہے جو لوہے دیاں سلاخاں نوں گرم کر کے تے اوندے روح کوں ونڄ لیندے، اوکوں پتہ لڳدے جو موت روح کیویں قبض تھیندے۔ مومنا، توں عزادار ہیں، مظلوم کربلا دا منݨ والا ہیں، توں پریشان نہ تھیا کر۔ بس ہکا ڳل ذہن وچ رکھی کر، ہر معاملہ اللہ دی ذات تے چھوڑ ݙتا کر، پھر تیری موت ڄاݨے تے 12 امام ڄاݨے۔ اساں کوئی بے وارث ہیں؟ عزادار تاں بے وارث نہیں۔ جیلے تیݙا، میݙیاں ڳالھیں چنڳیاں لڳدیاں پئین۔ جیلے روح قبض تھیندا ہے، معصوم فرمیندن، اساں تہاݙے کول ہوندے ہیں۔ حسن بھی کول ہے، حسین بھی کول ہے، سیدہ بھی کول ہے، علی بھی کول ہے، مصطفیٰ بھی کول ہے۔ تے اے فرشتے بھی کھڑے ہوندے ہیں۔ تے علی علیہ السلام فرمیندے اس فرشتے کوں ݙیکھ کے روح قبض کریں، اے میݙا عزادار ہے۔ او آہدے، یا رسول اللہ، میں ایندی، مولا علی کوں آہدے، مولا، میں تہاݙے منݨ آلے دا روح ایویں قبض پیار نال، اس طریقے نال اوندا روح میں قبض کرینداں، اوندے روح نوں میں گھنداں جیویں شفیق ٻال نال پیار تھیندے۔ شفیق باپ اپݨی اولاد نال پیار کریندے۔ تے انسان مومن تے عزادار موت دی لذت نوں اس ٹائم we چکھدا ہے۔ اے فرشتہ ہر کہیں کول آندے۔ اے نبیاں کول وی آندے، جناب موسیٰ کول آ کھڑے۔ کیویں آئے؟ ملاقات واسطے آئے یا میݙے کول کوئی پروگرام ہی؟ توجہ ہے؟ اے آہدے میں تہاݙا روح قبض کراں۔ جناب موسیٰ فرمیندن، میں اللہ دا نبی ہاں، ملک الموت دا حکم جو ہوندا ہے۔ موسیٰ فرمیندن، میکوں مہلت ݙے۔ مہلت نبی کوں ملدی ہے یا امام کوں ملدی ہے؟ توجہ ہے؟ تے اللہ نے ساکوں تاں ایسے امام عطا کیتے ہن، کوئی سمجھ ہی نہیں، پتہ ہی نہیں، او موت تے آ ونڄن یا موت انہاں تے آ ونڄے۔ موت تاں انہاں دے گھر تے۔ او موت نال ایویں محبت کردے جیویں چھوٹا ٻچہ ماں دے ݙدھ نال محبت کردے۔ روح قبض کرݨا۔ جناب موسیٰ فرمیندے، مہلت ݙے۔ ہتھ بلند کیتے، میݙا پالݨ والا، میݙا کریم، اے میݙے سر تے پہنچ ڳئے، میکوں مہلت ݙے، میں اولاد کوں ملݨے، کجھ زندگی دے امور وی میں انجام ݙیوݨے۔ آواز قدرت ہے، ملک الموت مہلت میݙا منگدا پئے، موسیٰ ایکوں مہلت ݙے۔ جناب موسیٰ گھر دے وچ آئن تے سب توں پہلے ماں کوں ملے، ماں دے پاسے ݙٹھے نے، اماں جان، میں سفر آخرت دی طرف تیار ہاں۔ ماں موسیٰ دے فراق اچ رنی۔ موسیٰ دا ٻچہ ہے جیڑھا پیو دے کپڑے دی ٻانہہ چوں پکڑے، پتر کوں ہاں نال لائس، اولاد کوں ہاں نال لا کے پتر کوں پیار کیتس تے آہدن، ٻچڑا، بابے دا آخری سلام ہووی، بابا سفر آخرت دی طرف جا رہے۔ لیکن بستی جوئیاں دے عزادار، اے جناب موسیٰ جس ٹائم اپݨی اولاد کوں تے پتر کوں ملے نا، جناب موسیٰ نبی رو پئے۔ توجہ ہے؟ جناب موسیٰ نبی رو پئے۔ آواز قدرت ہے، موسیٰ روندا کیوں؟ آہدے مالک، میں جا رہیا سفر آخرت دی، میں تاں تہاݙی بارگاہ چ پیا آندا، روندا کھڑا، میݙے بعد میݙے ٻچاں دا کیا بݨسی؟ تھک ڳئے ہو؟ میݙے بعد میری اولاد دا کیا بݨسی؟ آواز قدرت ہے، موسیٰ، جیڑھا عصا گھدی کھڑا ہے زمین تے مار۔ موسیٰ عصا زمین تے مارے، پاݨی نظر آئے، فرمائے، وت مار پتھر۔ جیلے پتھر تے مارا سی، اسے پتھر دے وچ ہک چھوٹا جیہاں کیڑی ہے، اوندے منہ دے وچ اللہ دا ݙتا ہویا رزق موجود ہے۔ موسیٰ، میں ایکوں پتھراں چ نہ بھلاں، کیا تیݙی اولاد کوں بھل ویساں؟ یا موسیٰ، میں تاں تیݙے رزق ݙیوݨ والا، میݙا وعدہ ہے، میں رزق ݙیوݨا ہے، میں تے جنگلاں چ کہیں کوں نہ بھلدا، میں کیا تیݙے ٻچاں کوں بھل ویساں؟ موسیٰ، تیاری کر۔ ہݨ ملک الموت دے پاسے ݙیکھ کے آہدے، روح جو قبض کریسیں، کیڑھے اندازے، کس طریقے نال؟ اوں آکھیا جسم وچ، توجہ ہے؟ اس آکھیا جسم وچ روح قبض کریسیں۔ فرمائے کتھوں؟ اس آکھیا دہن، زبان۔ اوں آکھیا او زبان جیڑھی ہر وقت او کریم نال ٻولیندی۔ اوں آکھیا پیراں چوں قبض کر گھنسیں۔ اوں آکھیا او پیر جیڑھے روزانہ کوہ طور تے چل کے او خدا نال ویندے تے ملاقات کریندے تے ڳل کریندے، انہاں پیراں نال ٹر کے ویندے۔ اوں آکھیا اچھا، ہتھاں چوں کر گھنسیں۔ اوں آکھیا انہاں ہتھاں دے وچ روح قبض کریسیں جیڑھے اللہ دا معجزہ چائی ودے۔ آخر جناب موسیٰ نبی دا روح قبض ہو ڳیا۔ معلوم ہویا یہ ملک الموت اللہ دا ایسا بݨا ہویا فرشتہ ہے جو کݙاہیں وی کہیں دے در تے خالی نہیں ڳیا۔ جو وی ڈیوٹی اللہ دے ذمے لئی ہے، او پوری کرے۔ موت دی تیاری۔ جناب، موت توں پہلے سب توں پہلی ڳالھ ہے جو اللہ دی ذات انسان کوں موت توں پہلے توبہ کرݨ دی توفیق ݙے۔ کیوں؟ مالک پیا فرمیندے، انسان، المغفرۃ منی والتوبۃ منکم۔ تبلیغ چنڳی لڳدی پئی؟ انسان، مغفرت میݙی طرف ہوئی پئی، معاف کر ݙیوݨا میݙا کم ہے، توبہ کرݨا تیݙا کم ہے۔ اوں ٹائم بندہ توبہ نہ کرے جیلے بندہ کنارے لڳا کھڑا۔ عبادت دا جیڑھی لذت ہے، او وی جوانی دے وچ ہی وے۔ ہر کم دی جیڑھی لذت اور لطف ہے، او جوانی دے وچ ہے۔ معصوم فرمیندے نے، ایویں توبہ کرݨ دی لذت، او وی جوانی دے وچ۔ اے نئیں خبراں ختم ہن تے پھر آکھے بس ٹھیک ہے، ہݨ میں توبہ کرینداں، جو کجھ کہیں تے ظلم و ستم کیتا میں انہاں دی توبہ کرینداں۔ ہو سڳدا ہے 60، 70 سال توں بعد تاں انسان اللہ توبہ قبول ہی نہ کرے تاں پھر کیا کرسی؟ معصوم فرمیندن، ساکوں او نوجوان ٻہوں پیارا لڳدے جیڑھا جوانی دے وچ توبہ کرے۔ جوانی دے وچ جیڑھا توبہ کرے، ساکوں بڑا پیارا لڳدے۔ توبہ کرݨی چاہیدی ہے۔ صحیفہ سجادیہ دی دعا ہے نا، دعائے توبہ، تے اوندی تفسیر پڑھو پوری، تاں اوندے وچ ہے کہ معصوم دی ہک روایت لکھی ہوئی ہے کہ ہک بندہ مرݨ توں ہک سال پہلے توبہ کرے، اللہ آہدے میں قبول کروں۔ ہک مہینہ، اے زیادہ ہے، ہک ݙینہہ، اے وی زیادہ ہے۔ توجہ ہے؟ ہک ݙینہہ، ہک گھنٹہ، فرمایا اگر اے زیادہ ہووے تو مرݨ توں ہک لحظہ پہلے توبہ کر، توبہ تیری سچی ہووے، اللہ آہدے میں قبول کر گھنساں۔ تیری توبہ میں قبول کر گھنساں۔ توبہ دی بھی شرائط ہے، توبہ دیاں بھی قسماں۔ کیڑھے کیڑھے حساب وچ توبہ کرݨی چاہیدی؟ کہیں تے ظلم و ستم کیتے، او گناہ ہے، یا خود انجام کوئی ایسا فعل انجام ݙتے، اس گناہ دی توبہ ہے۔ توبہ سچے پکے دل نال کر۔ معصوم پئے فرمیندن، جیڑھا بندہ توبہ سچی نیت نال چا کرے نا، تے پھر اس گناہ دے نیڑے نہ ونڄے، او ایویں سمجھے میں ماں دی گود وچوں ہݨ دنیا تے آندے۔ میں ماں دی گود وچ ہݨ دنیا تے آیا۔ او کریم بڑا پیار کردے انسان ساݙے نال، بڑی محبت کردے اپݨی مخلوق۔ قیامت دا ݙینہہ ہوسی، ہک گناہگار دا ہتھ نپی ویندے ہوسی۔ جو خدا دی کرم نوازی ہے، جو اوندی رحمت پہلے ہے تے غضب بعد وچ۔ کون ہے جیڑھا اوندا غضب چا سڳے؟ کون ہے جیڑھا اوندے نظام عدالت دا مقابلہ کر گھنیا؟ پہلے ہے غضب نہیں، پہلے رحمت ہے پھر غضب۔ گناہگار بندے روندا ودے قیامت دے ݙینہہ، توجہ ہے؟ ہتھ نپ کے فرشتے گھدی ویندن جہنم والے پاسے۔ لا تقنطوا من رحمة الله، اللہ دی رحمت توں مایوس نہ ہو۔ میرے کول اتنے بڑے گناہ تھی ڳئے، میں اتنا بڑا ظلم کر کھڑا، تے ہݨ میرے گناہ معاف تھیسن یا نہ؟ نہ، اللہ دا وعدہ ہے تیرے نال، ایندے اتے نایقینی پیدا نہ کر۔ توبہ اوندی طرف ہے۔ توبہ دا حکم ݙتا، دروازہ کھولس، بند نس کیتا، جس ٹائم مرضی آکھی گناہاں دی معافی منگ، ݙو رکعت نماز پڑھ، لیکن پہلے غسل توبہ کر، اوں بارگاہ چ آ کے جھک پو، پریشان تھی ونڄ، رو چا، اکھاں وسا چا، گناہاں دی معافی منگ، اللہ معاف کر ݙیسی۔ اے بندہ ویندا، روندا ویندے تے ݙیکھسی چاچا جی اسمان والے پاسے۔ آواز قدرت آکھسی، فرشتو ایکوں روکو۔ توجہ ہے؟ آواز قدرت آکھسی، ایکوں روک ݙیو۔ اے ݙیکھݨ ولا ولا میݙو جو ݙیہدا ویندے، میرے نال ڳل کرݨا چاہندا ہے۔ اللہ تاں ڄاݨدا ہی ہے کیا آکھݨا چاہندا ہے، تہاݙے سارے تک پیغام پہنچݨا ہے۔ آہدے مالک، گناہگار ضرور ہاں، غلطیاں کیتیاں، ویندا جہنم وچ پیاں۔ توجہ ہے؟ ویندا جہنم وچ پیاں، لیکن آخری ٹائم we تیری رحمت توں نا امید کونا۔ آخری ٹائم we تیری رحمت توں نا امید کونا۔ ہݨ وی امید رکھدا۔ آواز قدرت آکھسی، توڑے جو جہنم دے کنارے تے پہنچݨ والا ہے، امید میݙے اتے رکھیس، میݙے خزانے چ کیا کمی ہے؟ میں اللہ ایندے گناہ معاف کر ݙتے، جہنم نہیں ونڄ سڳدا، جنت وچ گھن۔ جنت وچ گھن۔ ہر گناہ دی اپݨی اپݨی توبہ ہے کہ انسان توبہ کرے، معافی منگے۔ کیا حالات پیدا ہو چکے ہیں؟ دنیا داری دے وچ انسان اپݨے آپ کوں ڈھال لیتا۔ علی پئے فرمیندے، لوگو، الناس فی الدنیا بالاموال وللآخرۃ الاعمال۔ لوکو یاد رکھائے، دنیا دی زندگی مال دے نال ہے، آخرت دی زندگی اعمال دے نال۔ ہݨ توجہ تساں کرنی، وت انج نہ کہ تبلیغ تاں پڑھدے نہیں۔ خواہش کرݨ نال نہیں ملدی جنت۔ نماز دے نیڑے کوئی نہیں ویندا، روزہ رکھدا نہیں، غریباں مسکیناں دا حق ݙیندا نہیں، جو اللہ آکھے او نہیں ݙیندا۔ یقین رکھی ودا ہے، خواہش رکھی ودا ہے میں جنت وچ ویساں، آخرت دی یقین رکھی ودا ہے۔ سرکار فرمیندن، آخرت دی امید رکھی ودا ہے، میں جنت وچ ویساں، کریندا کجھ نہیں۔ نہ میرا بھائیا، اگر آخرت دی یقین ہیوی تاں آخرت دا سامان وی پیدا کر۔ ترے قسم دا بنداں دے وچوں تیرا شمار نہیں ہوݨا چاہیدا۔ پہلا او بندہ جیڑھا نیک لوگاں دے عمل تے خوش تاں تھیندے تے خود نیکی نہیں کریندا، برے لوگاں دے کم توں نفرت کریندے، خود ہی او کم چھڑیندا نہیں پیا۔ نہیں، تحصل الجنۃ بالعمل لا بالامل۔ اے جیڑھے دریا خودکش کھڑے ہوندے نا، خودکش حملے کرݨ والے کنارے دے اتے، اے وی خواہش رکھدے جو اساں جنت وچ ویسوں، لیکن خواہش کرݨ نال جنت نہیں ملدی۔ علی فرمیندے نے، عمل کرݨ نال جنت ملدی۔ بندہ گھوڑے تے سوار، ناقہ تے سوار تھیے، تھک پئے تاں میں بس چا کراں۔ میݙا روح ہے تہاکوں تبلیغ دا معراج کرا ݙیاں۔ بعد وچ لوگ ناراض نہ تھیون جی، ساکوں تاں کوئی ڳل نہیں ݙسدی۔ توجہ ہووے۔ ناقہ تے سوار تے صحابہ موجود ہن۔ آہدے، یا رسول اللہ، ٹائم میݙے کول بالکل تھوڑا ہے، تے میکوں سچ ݙسو، اسلام دی حقیقت کیا ہے؟ سرکار نے دو آیات پڑھیاں۔ بسم اللہ الرحمن الرحیم، فمن یعمل مثقال ذرۃ شرا یرہ، فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ۔ چھوٹی جئی نیکی وی ضائع نہ ویسی، تے ہر چھوٹی وݙی برائی دے سامݨا کرݨا پوسی اللہ دی عدالت وچ۔ اس پیغمبر اکرم نے اے جیلے دو آیات پڑھین نا، تے بندے سݨ گھدے، آہدے، یا رسول اللہ، میں اسلام دی روح کوں سمجھ ڳیا۔ صحابی ٻول پئن، یا رسول اللہ، آیا ہئی اسلام دی روح کوں سمجھݨ، آیا ہئی اسلام کوں سمجھݨ۔ یا رسول اللہ، صرف دو آیات سݨ کے چلا ڳئے۔ پیغمبر فرمائے، خاموش ہو ونڄو، آہدا فقیہ، او میں محمد مصطفیٰ دی بارگاہ چوں فقیہ بݨ کے ٹر ڳیا۔ انسان غور کرے تے انسان دی آخرت واسطے صرف دو آیات بھی کافی۔ جناب سلیمان محمدی دا آخری ٹائم ہے۔ نوکر ہے جیندا ناں زازان ہے، تھک نہیں پئے۔ توجہ۔ آخری ٹائم اس۔ اے نوکر آہدے، سلیمان، تیݙا آخری ٹائم ہے، اپݨی زندگی دے امور دے حوالے نال کوئی وصیت نہیں کیتی، کجھ میکوں آکھا نہیں۔ جناب سلیمان دے پاسے ݙیکھ کے آہدن، میݙا غسل کفن آݨ کے او کریسی جے محمد مصطفیٰ دا کیتا۔ صحابی ہے، گھر منا اہل البیت دے درجے تے فائز ہے۔ اے آہدے سلیمان، ایندے پاسے نوکر زازان دے پاسے ݙیکھ کے آہدے، زازان، اے آہدے مولا، تہاݙی مراد علی؟ فرمائے، جی ہاں۔ اے آہدے مولا، تساں مدائنی وے، علی مدینے ٻیٹھے جو ٹر ڳئے ہو۔ علی مدینے، تساں مدائنی وے، کیویں ہوسی تہاݙا تاں آخری ٹائم ہے؟ سرکار پئے فرمیندن، زازان، یاد رکھ، میں دنیا توں ٹرساں، توں میݙی تحت الحنک حالے ولا کے، حالے فارغ نہ تھیا ہوسیں، علی دے قدم میݙے ویڑھے چ ہوسن۔ سرکار آ ڳئے۔ اے جیڑھا کربلا دا کفن ہے نا، ہر بندے دی خواہش ہے جو کربلا دا کفن ہووے۔ کنا سوچا وے، اے کفن دے اتے جیڑھے عربی دے ݙو جملے لکھے ہوئے، اے جناب سلیمان دے ہن تے ݙو جملاں دا علی اضافہ کیتا۔ سلیمان او جیڑھا منا اہل البیت دے درجے تے فائز ہے۔ تساں آہدے میں زور لاواں تاں تاں ٻݙیسو۔ منا اہل البیت دے درجے تے فائز ہے۔ تے آہدا پیا، اڄ میں اوں کریم دی بارگاہ چ ویندا پیاں جو اڄ نیکیاں توں میݙا ہتھ خالی ہے، دامن خالی ہے۔ تے او کریم دی بارگاہ چ ویندا پیاں۔ علی فرمیندن، سلیمان، او کریم دی بارگاہ چ اپݨے گھروں زاد راہ نیکی گھن کے ونڄݨا بہت اچھی بات ہے۔ اپݨی زندگی اچ کفن وی تیار رکھ۔ کفن دا ناں آوے، کوئی گھن کے آوے تاں او کفن گھن کے تے گھر آݨ کے کفن رکھدا پیا اللہ دا بندہ۔ کفن توں لوک ݙر ڳئے۔ شاعر بڑا خوبصورت جملہ آکھا کربلا دے کفن دے بارے، تے توں نہ ݙرا کر، آکھے جݙاں میں مر ونڄاں، چا ملاحے میݙے منہ تے خاک کربل دی، ایہو ہک سہارا ہے خدا کوں منہ ݙکھاوݨ دا۔ کفن اچ کربلا دی شفاعت، زمین کربلا دی خاک۔ معصوم فرمیندن، قبر تے روزانہ کفن دی نگاہ کیتی کر، توں جتنی دفعے ݙیہاڑ اچ کفن تے نگاہ کریسیں، اللہ آہدے میں تیݙے گناہ معاف کر ݙیساں۔ گرمیاں سردیاں دا لباس انسان تبدیل کریندے، توں اپݨا روزانہ کفن ݙٹھا کر، ثواب تھیندے۔ کفن وی تیار رکھ تے قبر کوں نہ بھل، قبر کوں یاد رکھ۔ سب توں اوکھا مرحلہ ہے قبر۔ اے لفظ قبر سݨ کے، آسان نہیں قبر۔ اے جیڑھے لوک مثالاں ݙیندن نا، آسن قبراں تے لڳسن خبراں۔ مثال سݨ کے تے بندے مسکرا پوندن، ہاں ہاں تے خیر ہے تے ݙٹھی ویسی۔ ہاں ݙٹھی ویسی، جیلے قبر اچ ونڄ اکھ کھلسی، روح جیلے قبض، سوچ کر۔ بیمار پئی، تکلیف پئی، آخری ٹائم پئی، سوچیندا پئی، میݙے ٻال دا کے بݨسی، میݙی اولاد دا کے بݨسی۔ اڄ میں 2 گھنٹے پڑھا ٻیٹھا تے میں لڳا ٻیٹھا۔ لیکن میرا واجب پہنچ ڳیا، میں کوں پڑھاواں میرے بھائی کوں۔ توجہ ہے نا؟ اتنی قبر کوں یاد کیتے کر، قبر سوکھی نہیں۔ اپݨا انتظام کر کے توں ونڄ، ہر شے اہل بیت تے نہ رکھ۔ انہاں وی تیݙی قبر دا، تیݙی آخرت دے بارے ڈھیر ساریاں چیزاں تیکوں ݙسین۔ قرآن پڑھسیں، نماز پڑھسیں، روزہ رکھسیں، دھی بھیݨ دا حق ݙیسیں، کہیں تے ظلم نہ کریسیں، پوری زندگی او خدا دے احکام دی پابندی نال گزریسیں تے اپݨا پیار مسجد دے نال رکھسیں تاں قبر تیݙے واسطے اوکھی نہیں، قبر تیݙے واسطے جنت ہے۔ انسان، تیݙے اپݨے ہتھ دے وچ ہے جو توں قبر کوں جہنم بݨاویں تاں آپ بݨا سڳدیں، جو جنت بݨاویں تاں آپ بݨا سڳدیں۔ نیک اعمال دے نال توں اپݨی قبر کوں جنت بݨا سڳدیں۔ پوری زندگی اللہ دی نافرمانی کر کے اپݨی قبر کوں جہنم دا گڑھا بݨا سڳدیں۔ نیکی کر، انسان جیلے قبر چ ویسے، تیݙی اکھ کھلسی، تے زاد راہ اور نیکیاں اور محبت اہل بیت تیݙے کم آسی۔ تے پھر انہاں سوال و جواب اور انہاں چیزاں توں جیلے توں انشاءاللہ کامیاب ہوویسے، پھر اللہ دا حکم ہوسی، ایندے واسطے قبر دے وچوں جنت دے محلات کھول لو، دروازے کھول لو۔ انسان قبر دے وچ جنت کوں ݙیکھسی، اوندی قبر جنت بݨ ویسی۔ کہیں دا حق مارے ہی نہ کر، ظلم کیتے ہی نہ کر، کہیں نال زیادتی کیتی ہی نہ کر۔ اگر تھی ڳئی ہے تے پھر انسان فن خوانی ݙکھاوݨ دی ضرورت نہیں۔ بندہ اس بندے کول معافی چا منگدے، یار میں غلطی کر کھڑا، میں تیݙے تے ظلم کیتے، میں معافی منگدا۔ قبر دا خیال، ماں پیو دی قبر دی زیارت کیتی۔ امام موسیٰ کاظم فرمیندن، جیڑھا بندہ، صلوات پڑھو، جیڑھا بندہ ساݙی زیارت تے نہیں آ سڳدا، نفردا ہووے، او کہیں ونڄ کے ساݙے نیک صالح مومن دی ونڄ کے قبر تے زیارت کرے، ساݙی زیارت دا ثواب ملسی۔ ماں پیو دی قبر تے ونڄ زیارت کر، دعا منگ انہاں دی آخرت واسطے، اپݨی عاقبت واسطے۔ پھر دیکھیں جو اللہ تیݙے معاملات کوں کیویں درست کرے۔ دین سوکھا نہیں پہنچا، اس دین تے بڑا خرچ ہوئے۔ اولاد علی دا موت کوں نہ بھلیں، عزاداری کوں نہ بھلیں، اپݨے معاملات نوں درست کریں، اپݨی اوقات بھی انسان نہ بھلے، کریم کوں نہ بھلے، اوندی مخلوق کوں بھی نہ بھلے۔ ایں دین بچاوݨ واسطے حسین دی دھی بازار بھی ݙٹھن، دربار بھی ݙٹھن۔ میں قربان ہو جاواں، مختصر جیہاں جملہ میں مصائب دا سݨا ݙیواں۔ اولاد بڑی پیاری ہوندی ہے، ہک ہک جملے دا ذمہ دار ہاں۔ کون نہیں جناب سکینہ؟ حسین دی پیاری دھی ہئی، پیو دے قتل دی گواہ۔ کتنی پیاری ہئی۔ جیندے بارے حسین فرمایا، اے او دھی ہے جیکوں صاحب کتاب لکھے، حسین نماز شب وچ دعا منگدے ہن، میݙا اللہ میکوں دھی ݙے، میں صدقے ونڄاں۔ اے تاں نماز شب دے وچ منگی ہوئی عطا ہے حسین کول، جیندا ناں سکینہ ہے۔ فرمیندے، جیڑھے گھر سکینہ اور رباب نہ ہوون، اوں گھر دے وچ میکوں سکون نہیں ملدا۔ وت کوئی اتنا پیار ہے بستی جوئیاں دے مومنین، پیو سفر تے ونڄے ہا، ہر ہر گھر وچ ونڄ کے پچھے ہا، میݙا بابا نہیں آیا، میݙا بابا کݙاں آسی؟ رب ڄاݨے او کیڑھا ٹائم ہائی، 10ویں دی رات ہئی تاں پیو دے پچھے ہے۔ بابے دو ݙیہدی راہوے ہا تے رو کے آکھیا، بابا تیݙے بغیر میݙی نبھدی نہیں۔ میں صدقے ونڄاں سکینہ دے بڑے۔ بابا تیݙے بغیر دھی دی نبھدی نہیں، بابا میں سینے تے سماوے ہا، پیار کردا ہئی حسین۔ عزادارو، اے سکینہ دا مسلمان تیݙا لڳا کجھ نہیں، حسین دی دھی دا ٻچہ کجھ نہیں۔ بابا حسین جیہاں، بھرا اکبر تے اصغر جیہاں، چاچا عباس جیہاں مارا ڳیا۔ تے بابے دی لاش توں ایویں گزری ہے جیویں لڳدی کجھ۔ قربان ہو جاواں۔ شام دا زندان، خرابہ جیکوں فارسی سݙیندن، او ملے جیندی چھت کونی۔ یا جھکی جئی جھا۔ جیلے اس مقام تے گھن آئن اہل بیت اطہار کوں، میری کوشش ہے میں تیکوں کتاب دے جملے سݨاواں۔ اے ایسی جگہ تے گھن آئن جتھاں سیداں دے ٻالاں دے دم گھٹیجݨ لڳ ڳئے۔ تے ماواں دے کپڑاں دی عبا چوں پکڑ کے رو رو کے آہدے پئے ہن، اماں، اے کیڑھی جاہ ہے؟ اے کیسی جگہ ہے؟ ساݙا ساہ بند تھیندے پئے۔ سجاد دے سوالاں، سجاد کوں ٻڈھڑا کر چھوڑے سکینہ دے سوالاں۔ صاحب کتاب لکھے، ٻچیاں کوں ݙیکھیا، ٻچے شامیاں دے کھیݙے نا، وت انہاں کوں ویندا وی ݙیکھیا۔ و جناب زینب عالیہ دے کول آ ٻاہویا، اماں، اے کتھاں پئے ویندے؟ میݙی دھی گھر۔ مادر، ما خانه‌ای نداریم؟ اماں، کیا ساݙا گھر کوئی نہیں؟ بی بی رو کے آکھیا، مدینهٔ ما در، خانهٔ ما در مدینه است۔ میݙی دھی، ساݙا گھر مدینے۔ بھئی تنویر عباس بتول ڳالھیں یاد کرے ہا، مدینے بابا چیندا ہئی، پیار کریندا ہئی، وسدا دور ہئی، کہیں لے اکبر چاوے ہا، کہیں لے چاچا عباس چاوے ہا۔ او وسدے دور کوں یاد کر کے حسین دی دھی ساری ݙیہاڑ روندی رہی۔ ہک ݙیہاڑ پتھر دا ٹکڑا چائس، رکھس سر دے تلے، سر زخمی ہئی، فتنفست، ٹھڈا ساہ بھرس، پھپھیاں دو ݙٹھس، اسمان دے پاسے ݙیکھیا تے میݙا اللہ، بے نیاز ہویوں۔ بستی جوئیاں آلے، میں تاریخ کھڑا سݨینداں، جیڑھا بندہ توجہ کر کے ٻیٹھے دعا کریسی۔ ٻچی کوں نندر نہیں آئی، پردہ دار بیبیاں دے کول آئی ہے۔ تے رو کے آہدی، اڄ میں دعا منگدی ہاں، تساں آمین آکھو۔ کوئی ایہو جئی دعا آئی جو حسین دی، جناب سکینہ دی ماں قبر تک روندی رہی ہے۔ بیبیاں ہتھ بلند کیتے ہن، ٻچی وی ہتھ بلند کیتے ہن، رو رو کے آہدی، اللهم بحق جدتي أرني أبي، میݙا اللہ، میݙی ݙاݙی دے ݙکھے پاسے دا واسطے اڄ میکوں بابا ملا۔ میں نہ کر میرا بزرگ، میں نہ کر، اڄ میکوں بابا ملا، اڄ میکوں بابا ملݨ آسی۔ عزادارو، پھر ہویا ایویں، حسین دی دھی بڑا انتظار کیتے بابے دا، زندگی دی آخری رات ہے، ستی ہوئی ہے۔ روݨ آلے لوگو، ادھ رات the time ہوئے، زخمی بابا خواب وچ ملیس۔ میݙی دھی آ کھول، میں تیکوں گھنݨ آیاں، تیری ݙکھاں توں جان چھٹ ڳئی ہے، آ میݙے نال جل۔ ٻچی ویݨ کیتے، بابا بابا کر کے دوڑی ہے، بیمار آہدے گھن ویندی ہے، آہدے ہݨے جے ستی پئی ہے، میکوں زخمی بابا ملݨ آئے۔ میکوں آہدا یا میݙی دھی، میں تیکوں گھنݨ آیاں، میں حسین دی دھی رنی ہے، ستیاں ہوئیاں پردہ دار جاڳ پئی ہے۔ بیبیاں دے ویݨ بلند ہوئے، اتنا رنے روݨ آلے ہو، قیامت دا منظر آئی، طیراں دے میݙا حسین دے سر دے ٻچی دے روݨ دی آواز آئی ہے۔ ادھ رات the time ہوئے، حسین دا سر پرواز کریندا ہویا۔ مکان دی چھت دے نال لڳے تے رو کے آہدن، زینب، میݙی دھی نہ روو۔ آہدے، 10ویں دی رات ہئی، میں آکھیا میݙی دھی دا خیال کرائے، میݙی دھی پئی روندی ہے۔ رووݨ آلے حسین دا سر زمین تے آئے۔ تاریخ دے جملے ہن، حسین غضبناک نگاہ نال یزید دے پاسے ݙٹھا ہے۔ سید آہدے، اللہ تیݙے جسم وچوں تیݙی روح ایویں جدا کرے جیویں میݙی اولاد جدا کیتی ہئی۔ بسم اللہ، تھوڑا آواز ݙے بھائی، زندگی ہووی۔ ایویں تیݙے جسم وچوں تیݙی روح جدا کرے جیویں میݙی اولاد کوں جدا کیتئی۔ ٻچی دے ویݨ بلند ہوئن۔ طاہر، خیر تے، کیا ہویا؟ آہدے، حسین دی دھی ہے، روندی پئی ہے۔ اے آہدے ہوئے بیمار کوں سݙا، میݙا امام دربار اچ آئے۔ یزید آہدے، کون روندی ہے؟ سید آہدے، کوئی ہک روندی ہووے۔ اے آہدے، جیڑھی بابا بابا کر کے روندی ہے۔ سید آہدے، او میں غریب دی بھیݨ ہے۔ اے آہدے، کیوں روندی؟ آہدے، بابے کوں یاد کریندی۔ آہدے، سر گھن ونڄ، ونڄ بابے کوں ملا، بھیݨ تیݙی نہ روسی۔ سید آہدے، وعدہ کرینداں نہ ہوسی، نہ روسی۔ اے آہدے، سر چا۔ سر چا کے ݙتا نے، سر کوں ایویں چائے جیویں قاری قرآن کوں چیندے۔ سر کوں آن لیندن، پیار کریندن۔ حسین نہ کھولیے، ٻچڑا کیویں ودی نبھدی ہئی؟ بابا میں نبھیندا ودا۔ میݙا امام آہدے، میݙی سکینہ دا حال ہے، میݙی زینب دا حال ہے۔ بابا نبھدی پئی ہے، سر کوں چیندے، پیار کریندے۔ گھن آئے زندان دے وچ، میں کیا آکھ سڳدا، پہلی دفعہ زندان وچ روشنی آئی ہے۔ سر کوں رکھا ہے جناب سکینہ دے پاسے ݙیکھ کے آہدے، پچھدی آویں، بابا ملݨ آیا ای؟ بابا ملݨ آئی، آ بابے کوں مل۔ عزادارو، جناب سکینہ آئی تے بابے دا سر چائے، پہلے مٹی تے ستی ہے۔ ہاں نال لائے، بابے دے سر کوں چا کے سینے تے سمائے۔ آہدی ہے، بابا مدینے توں سمیندا آویں، آ بابا میں مٹی تے سمدی ہاں، میں تیݙا سر جھولی پیندی ہاں، بابا میں تیکوں ہاں نال لیندی ہاں۔ عجیب قسمت ہئی بستی جوئیاں آلیو پیو تے دھی دی۔ جݙاں 10 محرم کوں دھی ملݨ ڳئی ہئی، پیو دی مک ڳئی ہئی۔ اڄ دھی ملݨ آئی، اڄ پیو ملݨ آیا ہے، دھی دی مک ڳئی ہئی۔ سر کوں چیندی ہے، ہاں نال لیندی ہے۔ پہلا پہلا ویݨ کیتا سی، یا ابتہ من ذا الذی خاض اباک بدمائک، بابا تیݙی ݙاڑھی خون نال خضاب کئیں کیتی ہے؟ ݙوجھا ویݨ کیتا سی، یا ابتہ من ذا الذی ایتمنی علی صغر سنی، بابا میکوں چھوٹی عمری یتیم کئیں کیتے؟ بابا تیݙے بعد اساں کیندے تے امید رکھوں؟ بابا تیݙیاں رڳاں کئیں کٹیاں ہن؟ بستی جوئیاں آلیو، ٻچی ویݨ کریندی ہئی ہے۔ آخری ویݨ کیتے، آہدی ہے، بابا کے ݙساں، امیراں دیاں دھیاں قالیناں تے سمدی ہن، بابا پلنگاں تے سمدی ہن۔ او بابا میں مٹیاں تے ودی سمدی ہاں۔ او بابا میں شام دیاں ڳلیاں چ لوکاں دیاں ڳالھیں ودی سݨدی ہاں۔ بسم اللہ میں نوکر ہاں۔ بابا میں لوکاں دیاں ڳالھیں ودی سݨدی ہاں۔ ٻچی روندی رہی ہے، شبیر آہدے کیویں ودی نبھدی ہئی۔ رو رو کے آہدی ہے، بابا رخسار گواہ ہن دھی تیݙی دے جیڑھے شام یا ظلم کمائے، پہلے در وی لہائے نے، وت چادراں لٹیاں، پھر خیمے آݨ جلائے۔ اللہ گواہ ہے سیدزادہ، اللہ گواہ ہے بستی جوئیاں آلیو، حسین دی دھی دنیا توں ٹر ڳئی ہے۔ رووݨ آلیا میں کیویں پڑھاں، اتنا کہرام مچ ڳئی ہے۔ ہک مستور ہے جیڑھی دوڑ کے آئی ہے، آہدی ہے، بیمار، میں اتھائیں رہندی ہاں، میݙا ناں غسالہ مشہور ہے، میں غسل ݙیندی رہندی ہاں، جیکوں تاریخ نال پیار ہے۔ میں ویندی ہاں، ایں ٻچی کوں غسل ݙیندی ہاں۔ او بستی جوئیاں آلیو، ٹریے جو میں غسل ݙیواں۔ تھوڑی دیر دے بعد منہ تے ماتم کریندی ہوئی ٻاہر آئی ہے۔ آہدے، پچھ سڳدی ہاں، اے ݙسا، ایندی وفات کیویں ہوئی ہے؟ بیمار آہدے، تماچے جھلیندی رہی ہے، کمیناں دے ظلم برداشت حسین دی دید دفن ہوئی ہے۔ علماء پڑھدن، واقعات موجود ہن۔ صلاح الدین ایوبی دا دور ہے، ایندے دور دے وچ سکینہ دی قبر دے نال سیلاب آ ڳئی ہے۔ پہلی ݙیہاڑ ملی ہے، ایندی دھی کوں آہدی ہے، میں شہزادی ہاں، بابے کوں آکھ میݙی قبر دے نالوں پاݨی پوچھݨ آلے۔ ݙوجھا ݙینہہ، تریجھے ݙینہہ آہدی ہے، کیا سمجھے جو میں غریب ہاں، میں حسین دی دھی ہاں، میݙی قبر تبدیل کرو۔ او بستی جوئیاں آلیو، میں مر ونڄاں تے جملہ میں نہ پڑھاں۔ صلاح الدین ایوبی دی دھی قبر اچ لتھی ہے، ݙٹھا سی منہ تے ماتم کریندی ہوئی ٻاہر آئی ہے۔ پیو آہدے روندی کیوں ہے؟ آہدی ہے، بابا دعا منگ، شالا میں مر ونڄاں۔ میکوں تاں ملدی ہئی، آہدی ہئی، میں غریب ہاں۔ او بابا، اے تاں کڑیاں پائی پئی ہے۔ او بابا، ایندیاں مرݨ دے بعد کڑیاں کائے نہیں لہائیاں۔ ایہا سکینہ قیامت دا ݙینہہ ہوسی، روندی ہوئی او کریم دی بارگاہ چ آسی، عرش دا پاوا پکڑ کے آکھسی، میݙا اللہ، انہاں ظالماں کول پچھ ݙے، میݙے بابے دا کیڑھا جرم ہا؟ او میݙے بھرا دا کیڑھا جرم ہا؟ او میݙے اصغر دا کیڑھا قصور ہا؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بآواز بلند صلوات۔ ہݨ تہاݙے سامݨے ذاکر اہل بیت جاوید عباس آف کروڑ، انہاں توں بعد جناب مولانا سید شمس حیدر آف راولپنڈی خطاب فرمیسن۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ حیدری، یا علی۔ نعرہ حیدری، یا علی۔ آواز بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بادشاہ اللہ تہاݙا ٹریا قبول فرماوے۔ بادشاہ اللہ پنجتن پاک دے صدقے جیڑھا عزادار جتھ وسدا ہے تے بیمار ہے، جلدی صحت عطا فرما۔ جیڑھے عزادار بے اولاد ہن، باب الحوائج دے صدقے میرا اللہ حیاتیاں دے وارث عطا فرما۔ ماتمی جواناں کوں رضا مولا دے صدقے سوکھی تے عزت آلی روزی عطا فرما۔ اس نگری دے جتنے بزرگوار بھیݨ بھرا دے ݙکھاں چ رو کے اس دنیا توں چلے ڳئے ہن، خصوصاً چاچا محمد فیض تے ٻئے وی تہاݙے عزادار، تہاݙے خاندان دے بزرگوار جیڑھے ٹرن اس دھرتی دے، اس نگری دے، ذکر دے صدقے مولا ساراں دے درجات بلند فرماوے۔ تساں عزادار جو جو نیک حاجات گھن کے آئے، بادشاہ اللہ قبول فرماوے۔ تساں عزاداراں کوں مولا دے صدقے بادشاہ اللہ اولاد دے پتراں دے بخت ݙکھاوے۔ اس مشکل دور وچ میرا بادشاہ اللہ تطہیر آلی پاک رضا دا واسطہ ای ہر مومن عزادار دے پردے سلامت راہوے۔ تساں جو جو نیک حاجات گھن آئے بادشاہ اللہ پورے فرماوے۔ آخری دعا، ہݨ ساݙے بادشاہ دے ظہور دے وچ تعجیل ہووے۔ سہارا درود کوں بݨاؤ، ساریاں دعاواں دے مستجاب ہوݨ دی خاطر بآواز بلند صلوات۔ جناب سیدات عظمت دے بر دیگر بلند تر صلوات۔ بھیا تھوڑا جیہا۔ شریعت اسلام دے چھیویں تاجدار فرمیندن، بروز محشر اللہ دی عدالت دے وچ روشن اور منور ہوسن انہاں لوگاں دے چہرے جیڑھے ساݙی پاک آل تے کھلے دل نال صلوات پڑھدے ہن۔ ڈھیر سارے آئے ہوئے، سارے رل۔ مولا تہاݙیاں پرسہ داریاں، شب بیداریاں، عزاداریاں، آنسو، عقیدت دی خیرات اپݨی بارگاہ دے وچ قبول فرماوے۔ گھر بار چھوڑ کے، دھیاں بھیݨاں نال رلا کے، بے وطن حسین دی غربت تے آئے وے۔ رووݨ آئے وے، میں دعا منگداں، شالا اپݨے ݙکھاں اچ تساں کݙاہیں نہ رووو۔ امام حسین بادشاہ تہاکوں وسدا رکھے۔ عزادارو، اڄ 6 محرم دا ݙینہہ ہے۔ چار ݙینہاں دا مہمان رہ ڳئے اکبر دا مظلوم بابا۔ سݨدے پئے ہاوے بھائی کوں، گرمی ہے، احساس ہے تہاݙا۔ کافی دیر دے صف تے حاضر وے، روندے ٻیٹھے وے، ہائے کریندے ٻیٹھے وے، ماتم کریندے ٻیٹھے وے۔ میرے بعد مولا دا بڑا عظیم مداح علامہ صاحب، انہاں آوݨا، جوں آسن تے میں ہک بین کریساں۔ مگر دل چاہندا ہے کربلا دے انہاں شہزادیاں دی غربت پڑھاں، جنہاں دی غربت ٻہوں کم پڑھی ہوئی ہے۔ آؤ سارے میرے نزدیک تھیوو، قریب تھیوو، رل کے عقیدت نال ہک مکاݨ ݙیندے ہیں۔ دھی نبی دی ساݙے تے راضی تھیسی۔ انہاں دیاں لاشاں دے ویݨ کرینداں، جنہاں دیاں لاشاں تے ماں نہیں رنی۔ الحمدللہ میں بزرگاں چ مجلس پیا پڑھداں، میرا جملہ سمجھیں صحیح، تیری ہائے نکلسی۔ معصومین فرمیندن، ساݙی غربت تے ایویں رنی کرو جیویں ماں روندی ہے۔ چاچا، کہیں دا اللہ نہ کرے کوئی مر ونڄے نا، اوکوں روندے سارے، بھرا ہی روندن، بھیݨیں روندین، پیو ہی روندا ہے، رشتہ دار ہی روندن، مگر صرف موقع تے روندن، اسے وقت روندن جݙاں او دنیا توں جاندا ہے۔ آؤ بسم اللہ۔ جنہاں دا انتظار ہی آ ڳئے۔ تساں میرا سفر کریسو تو میں ہک بین کرݨا ہے۔ میری تھوڑی جہی مدد کرو۔ رشتہ دار، پیو، بھرا، بھیݨیں روندے ہن مگر موقع تے روندن۔ معصوم فرمیندن، ساݙی غربت تے ایویں رنی کرو جیویں ماں روندی ہے۔ پتہ ہے ماں دا کیوں آکھݨ ہے؟ کیونکہ موقع تے نہیں، ماں بعد اچ ہی روندی رہندی ہے۔ اتھوں دی جوئیاں دی وستی، نال وسدے علاقے تساں ݙٹھا ہوسی، اللہ نہ کرے کہیں ماں دا جوان پتر ٹر ونڄے نا، او بعد اچ ہی روندی رہ ویندی رہندی ہے۔ عید آوے تاں روندی ہے، کہیں دے سہرے ݙیکھے تاں روندی ہے۔ کݙہیں کہیں دا جوان پتر ݙاڑھی لاندا ݙیکھے تاں ماں تاں ہی رو پوندی ہے۔ ایویں بابا؟